عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفالي الأعزاء، كنتمنى لكم إن شاء الله تكونوا في صحة جيدة وفي أحسن الأحوال. مرحبا بكم جميعا في قناة تعلم واستفد مع أم محمد. لا تنسوا أطفالي الاشتراك في قناتي والضغط على زر الجرس والإعجاب. حصة اليوم إن شاء الله من مقرر لوازيس ديمو 3e année primaire المستوى الثالث ابتدائي. Évaluation et consolidation de l'unité 6. Les pages 190 191 et 192 يعني الصفحات 190 191 و 192. تو على بركة الله. يعني oral يعني شفويا. à partir de ces images يعني انطلاقا من هذه الصور raconte un souvenir de voyage et décrit l'endroit où tu aimerais passer tes vacances. يعني raconte un souvenir de voyage يعني احكي على ذكريات يعني ديال السفر، وديكري يعني واكتب المكان الذي احب ان اقضي فيه العطل. هنا عندنا في هاد لي زيماج عندنا هنا لا بلاج يعني البحر، لا مير، هنا لا فوغي الطبيعه، هنا لا كومبان يعني الباديه، وهنا الجبال لي مونطاني. يعني نختاروا وحده من هاد الصور وغنحاولوا نحكيو عليها. هنا عطينا اوغالمون، ولكن ما يمكنش نحكيو اوغالمون حيت مازال صغر باش نديروا المستوى ديال الشفوي. غندير لكم كتابه بحال دابا انا اختاريت لا كومباني، دويت على القريه. نتوما دويو على اي حاجه بغيتو لا فوغي الغابه، بغيتو لا مير البحر، بغيتو الجبال هما لي مونطاني، اللي بغيتو نتوما حرين. اذا هنا بالنسبه لهنايا l'été dernier يعني في الصيف الماضي je suis partie avec ma famille à la campagne يعني ذهبت أنا وأسرتي إلى البادية. chez mes grands-parents يعني عند أجدادي يعني جدي وجدتي هما les grands-parents. nous avons passé une semaine extraordinaire يعني لقد قضينا أسبوعا رائعا. parce que علاش قضينا هذا الأسبوع رائع؟ parce que l'air pur يعني لأن الهواء صاف. la nature est verte والطبيعة خضراء. il y a aussi beaucoup des animaux domestiques يعني توجد الكثير من الحيوانات الأليفة. et on a trouvé beaucoup de calme يعني هنا غنزيدو ووجدنا الكثير من الهدوء والسكينة. فهم؟ c'était des moments inoubliables يعني إنها لحظات لا تنسى يعني inoubliable لا تنسى. إذن je répète نعاود لكم هاد le texte. l'été dernier je suis partie avec ma famille à la campagne chez mes grands-parents. nous avons passé une semaine extraordinaire يعني extraordinaire هي رائعة أو لا مدهشة بحال parce que l'air pur, la nature est verte. il y a aussi beaucoup des animaux domestiques et on a trouvé beaucoup de calme. c'était des moments inoubliables يعني إنها لحظات لا تنسى. لأن هذا كل ما يتعلق بهذا l'exercice ديال l'oral. دابا ندوزو la lecture. إذن la lecture lis le texte suivant et réponds aux questions يعني أقرأ هذا النص التالي ثم أجيب على هذه الأسئلة. هذوما لي كيستيون. فهم؟ غنقراو لكم لو تكست. je m'appelle Fadila et j'ai 8 ans يعني أنا اسمي فضيلة وعمري 8 سنوات. je vais partir en colonie de vacances avec les enfants de mon quartier يعني je vais partir سوف أذهب إلى كولونيا في العطلة برفقة أطفال حي يعني دو مون كارتي هما أطفال الحي ديالها هي يعني هذا اللي كتدوي هنا في هذا لو تكست. مفهوم؟ le bus nous attend sur le grand boulevard يعني الحافلة تنتظرنا في sur يعني على أو في الشارع الكبير يعني le grand boulevard. le boulevard يعني الشارع. maman m'accompagne يعني أمي ترافقني. au moment de la quitter elle commence à pleurer يعني عند لحظة الوداع يعني la quitter باش نفرقها. elle commence à pleurer يعني بدأت بالبكاء. c'est la première fois que je quitte maman يعني هذه المرة الأولى التي أترك فيها أمي et que je voyage seule وأسافر وحدي. مفهوم؟ ne sois pas inquiète maman يعني لا تقلقي يا أمي. une semaine يعني أسبوع et je serai de retour يعني سوف أعود. مفهوم؟ يعني أسبوع وسوف أعود.
إذا غنعيد نعاود لكم هاد القراءة ديال لو تكست. Je m'appelle Fadila et j'ai 8 ans. Je vais partir en colonie de vacances avec les enfants de mon quartier. Le bus nous attend sur le grand boulevard. Maman m'accompagne. Au moment de la quitter, elle commence à pleurer. C'est la première fois que je quitte maman et que je voyage seule. Ne sois pas inquiète maman, une semaine et je serai de retour. إذا هنا دابا غندوزو لي كيسيون. كي هي فضيلة؟ يعني شكون هي فضيلة؟ إذا فضيلة est une fille de 8 ans، يعني هي فتاة. مفهوم؟ غنكتبو فضيلة. فضيلة est une fille de 8 ans، يعني طفلة عمرها 8 سنوات. مفهوم؟ عندنا او فاتيل يعني فين بغات تمشي. elle va en colonie de vacances، يعني بغات تمشي لا كولوني باش تدوز العطلة ديالها. اذا elle va en colonie de vacances. de vacances point de vacances avec qui؟ يعني مع من؟ avec les enfants de son quartier، يعني مع أطفال الحي ديالها، يعني son quartier. مفهوم؟ غادي نكتبو avec les enfants de son quartier. إلا قرينا أطفالي لو تكست مزيان وفهمنا غنعرفو نجاوبو على لي كيسيون. Pourquoi sa maman pleure-t-elle؟ يعني علاش ماماها كتبكي؟ Pourquoi؟ car c'est la première fois que sa fille la quitte، يعني لأنها المرة الأولى التي ابنتها تتركها وتذهب. car قلنا علاش؟ حيت c'est la première fois que sa fille la quitte. إذا غنكتبو car c'est la première، يعني هذه المرة الأولى. la première fois que sa fille la quitte. que sa fille la quitte. ندوزو la 5e question. combien durera le voyage de فضيلة؟ يعني هاد السفر ديال فضيلة شحال غيستغرق ديال الوقت؟ يعني تابعوا معايا. ne sois pas inquiète maman, une semaine et je serai de retour، يعني واحد السيمانة وغنرجع، يعني أسبوع. مفهوم؟ يعني le voyage de فضيلة durera une semaine، يعني غنديرو نكتبو هنا une semaine، يعني غتمشي غير واحد مدة أسبوع ثم غادي ترجع. دابا ندوزو ليكري. إذا دابا كملنا هذا ندوزو لا كيسيون. كلاس لي زيماج اون اوردر راكونت ليستوار، يعني غنرتبو هاد لي زيماج في الترتيب ديالها صحيح ونعاودو القصه. كنلاحظوا في هاد لي زيماج on a 3 images. يعني la première image un enfant avec son père il salue le pompier، يعني كيلقاونا التحيه على هاد لو بومبي، يعني هاد رجل الاطفاء. هنا كنلاحظوا بان رجل الاطفاء كيوضع الخوذه ديالو على راس هذا الطفل، يعني il met son casque sur la tête de cet enfant. هنا كنلاحظوا بان هاد لو بابا ديال هاد لونفون il prend une photo avec une photo de son fils avec les 2 pompiers. مفهوم؟ اذا عندنا لا بروميير ايماج هي هذه، هي ملي كيجي الطفل والاب ديالو كيتعرفوا على لو بومبي. لا دوزيام ايماج ملي لو بومبي كيوضع ديال لو كاسك على هاد الطفل. لا تروازيام ايماج هي هذه اللي كياخذ فيها لو بير une photo de son fils avec les 2 pompiers. صافي. دابا غنكتبو هنايا ليستوار، يعني بالنسبه للقصه الاولى غنكتبو مثلا غنديرو بحال هاد الولد هو اللي كيحكي، هاد لو غارسون هو اللي كيعاود. مفهوم؟ مثلا غنكتبو جو سوي الي افيك بابا شي لو بومبي، يعني انا وبابا مشينا عند هاد لو بومبي. مفهوم؟ اذا نكتبو جو سوي معايا جيدا جو سوي الي، يعني مشيت جو سوي الي
avec papa يعني مع الأب ديالي avec papa chez le pompier يعني عند chez le pompier عند رجل الإطفاء. هذه la première phrase. La deuxième phrase, le pompier me met اشنو وضع ليه me met son casque sur ma tête يعني وضع ليه هذاك الخوذة ديالو على رأس هذا الطفل. مفهوم؟ غادي نكتبو هنايا غنكتبو لو بومبيي. هذه لا دوزيام فراز. لو بومبيي ديما كنبدا بلا ماجيسكول. لو بومبيي مي يعني وضع ليا مي سون كاسك يعني وضع ليا هذاك الكاسك ديالو. الكاسك باللغه العربيه هي الخوذه. سون كاسك سور ما تيت يعني وضع ليا على الراس ديالي. سور ما تيت بوين. ودابا ندوزو لا troisième phrase. يعني هنا papa me prend une photo avec les deux pompiers. Papa me prend une photo يعني خد ليا واحد الصورة. une photo avec يعني برفقة أولا مع avec les deux pompiers بهاد les pompiers بجوج. مفهوم؟ avec les deux pompiers. مفهوم؟ إذا هكذا كنكونو كملنا هاد لاباج ديالنا. هاد لاباج 119 وندوزو ل 191. مفهوم؟ هنا قلنا je suis allé avec papa chez le pompier. Le pompier me met son casque sur ma tête. Papa me prend une photo avec les deux pompiers. دابا ندوزو للصفحة قلنا 191. عندنا évaluation deuxième semestre. إذا هنا لاحظوا معايا جيدا. lis le texte et réponds aux questions. يعني نقراو هاد لو تكست ونجاوبو كذلك على الأسئلة. يعني نقرا لكم الدرس وغنشرحوه. حاولوا تتابعوا جيدا. bientôt les vacances يعني اقتربت العطل يعني اقتربوا هذا العطل. cet été on va partir en voyage chez mes grands-parents يعني في هذا الصيف سوف نذهب في رحلة عند أجدادي يعني جدي وجدتي. مفهوم؟ il habite un très beau village près de la montagne يعني il habite كترجع على هاد mes grands-parents يعني أجدادي يسكنون في un très beau village يعني في واحد القرية جد جميلة بالقرب من الجبل. la montagne هي الجبل. grand-père est fermier يعني جدي هو مزارع. fermier يعني مزارع. il s'occupe de la terre et du bétail يعني s'occupe هي يهتم بالأرض والماشية يعني الماشية هي bétail. مفهوم؟ grand-mère est tapissière يعني جدتي tapissière يعني هي كتنسج الزرابي. elle fait les plus beaux tapis de la région يعني كتصوب من أحسن الزرابي في المنطقة. يعني هاد الجدة ديالو هي كتصوب هاد الزرابي يعني الزرابي والسجادات يعني هي طابيسيير يعني كما نقولوا كتصوب داك السجادات يعني هي اللي كتخيطهم وكتنسجهم. مفهوم؟ moi j'adore aller me baigner dans la rivière يعني أنا أعشق الذهاب إلى السباحة في النهر. يعني بني السباحة dans la rivière هو النهر. l'eau de la rivière est très propre يعني ماء هذا النهر قلنا très propre هي جد صاف. je peux avoir des poissons au fond de la rivière يعني يمكنني أن أرى الأسماك في عمق هذا النهر. يعني le fond هو العمق. des poissons هما الأسماك. je peux voir يعني يمكنني أن أرى الأسماك في عمق هذا النهر. les gens du village respectent cette rivière يعني ناس هاد القرية يعني سكان القرية يحترمون هذا النهر. مفهوم؟ et ne la salissent pas يعني ولا يلوثونه. يعني ساليسي يعني فعل لوث يعني ما كيلوثوش هاد النهر. علاش؟ pour eux يعني pour eux هي بالنسبة لهم elle est une source de vie يعني بالنسبة لهاد les gens du village هاد la rivière هي مصدر الحياة ديالهم. quelle belle vacances je vais encore passer يعني ما quelle belle vacances يعني هاد العطل يعني ما أجمل هذه العطل التي
جو في اونكور باسي، يعني مازال غادي نقضيها، مازال غادي ندوزها. مفهوم؟ اذا هذه هي القراءه ديال هاد لو تكست. ونعاودو نقراو قراءه جيده اخرى. bientôt les vacances. Cet été on va partir en vacances chez mes grands-parents. Ils habitent un très beau village près de la montagne. Grand-père est fermier. Il s'occupe de la terre et du bétail. Grand-mère est tapissière. Elle fait les plus beaux tapis de la région. Moi, j'adore aller me baigner dans la rivière. L'eau de la rivière est très propre. Je peux voir des poissons au fond de la rivière. Les gens du village respectent cette rivière et ne salissent pas. Pour eux, elle est une source de vie. Quelles belles vacances je vais encore passer. دابا ندوزو la compréhension. Réponds par oui ou non، يعني غنجاوبو بنعم او لا. عندنا هاد الجمل غنكتبو قدامهم واش هما صحاح او لا خاطئين. On va partir en voyage à la mer، يعني منطلقه من هاد النص واش غنمشيو حنا نسافروا الى البحر، لا الى مشينا لا كومباني يعني القريه. مفهوم؟ الفيلاج، يعني هنا غنكتبو نو. نو مفهوم؟ grand-mère est pâtissière، يعني واش الجده ديالي هي باتيسير هي اللي كتصوب الحلوى، يعني لا هي تابيسير هي اللي كتصوب الزرابي، كتنساش الزرابي حتى هي نكتبو نو. عندنا غران بير اي فيرميي، جد الجد هو مزارع، اذا نعم وي صحيح لو غران بير اي فيرميي. عندنا لي جون ساليس لا ريفيير، يعني هنا عندنا السكان يلوثون النهر، اذا خطأ نو. هنا عندنا من خلال لو تكست les gens respectent la rivière ماشي ساليس، ils respectent la rivière. ندوزو la deuxième question. Relève dans la phrase dans le texte la phrase qui montre que la rivière est propre، يعني غنجبدو من النص الجمله اللي كتبين بان هذا النهر هو نظيف. اذا هي هذه، انتبهوا معايا رجعنا هنا لو تكست. l'eau de la rivière est très propre، اذا هذه هي لا phrase غنكتبوها. غنكتبو هنا l'eau دائما كنبداو بلا ماجيسكول. l'eau de la rivière est très propre، يعني هو جد نظيف ماشي غير نظيف، يعني جد صافي très propre. هذه هي لا phrase. مفهوم؟ دابا ندوزو la question numéro 3. trouve dans le texte les mots suivants et colorie-les، يعني هاد لي نو اللي عندنا، هاد لي نو bétail montagne village fermier خصنا نقلبوا عليهم في النص وغادي نلونوهم. اذا نقلبوا على bétail هي الكلمه الاولى. نرجعوا للنص، عندنا bétail، اذا هذه هي bétail. مفهوم؟ دو bétail، يعني هاد bétail غنلونها، نلون فوق منها بحال هكا الشكل هذا bétail. ثم ليماج الثانيه عندنا مونطاني، قلبوا عليا على لا مونطاني هو الجبل، اذا هذه هي لا مونطاني دو لا مونطاني، اذا حتى هذه غنلونها. مفهوم؟ عندنا فيلاج، فيلاج هي قلنا القريه، يعني فاش عندنا بزاف، عندنا هنا كاين فيلاج، كاين هنا وكاين عندنا هنا. مفهوم؟ شوفوا واش كاين عاوتاني فيلاج بلاصه اخرى، اذا كاينين غير جوج ديال لي فيلاج. ثم عندنا فيرميي، فيرميي قلنا مزارع، اذا هذا هي كلمه فيرميي. فيرمي. مفهوم؟ دابا لونا هاد لي مو بخمسه بربعه، حيت عندنا هنا فيلاج معاوده جوج خطرات. دابا ندوزو لا كيسيون نيميرو 4. recopie la phrase qui résume l'histoire، يعني غنكتبوا الجمله اللي كتلخص هاد القصه. le petit garçon va à la plage avec ses amis، يعني هاد الطفل الصغير ذهب الى البحر ولا الشاطئ برفقه اصدقائه. اذا هذه لا ما كايناش في هاد ليستوار. la petite fille joue dans la forêt، يعني الطفله الصغيره تلعب في الغابه، اذا هذه خطا. le petit garçon va
passer ses vacances chez ses grands-parents. يعني هاد الولد الصغير غيمشي باش يدوز العطلة ديالو عند أجداد ديالو، جدو وجدة. إذا هادي اللي غنعاودو نكتبوها، مفهوم؟ إما غتعاودو تكتبوها هنا، نكتبو لو بوتي غارسون va passer ses vacances chez ses grands-pères، نكتبوها هنا أو نكتبوها في دفتر المنزل، بحال بحال، مفهوم؟ دابا ندوزو لاباج 192 والأخيرة بالنسبة لهاد المقرر. إيفالياسيون حتى هي دوزيام سيمستر، الدورة الثانية. كونستروي دي فراز، يعني غنكونوا هاد الجمل. كومبليت لي مو افيك اي ان سول ال، اي دو زيل او، ou bien œil avec un seul L, ou bien œil avec deux L E. مفهوم؟ عندنا هنا grand-père conduit le bétail dans les champs، يعني جدي grand-père والجد يقود القطيع في الحقول dans les champs، يعني les champs هما الحقول. إذا bétail كما شفنا في النص كتكتب A I L، bétail على هذا الشكل. J'ai vu un petit écureuil sur l'arbre، يعني رأيت سنجابا صغيرا على الشجرة. إذا écureuil كتكتب هاد الأو هادي أوي ان سول أي، écureuil بحال هكا كتكتب ان سول ال، مفهوم؟ هي هادي اللي كتبنا. نيميرو 6 complète les phrases avec les mots de la liste، يعني غنكملوا هاد لي فراز بهاد لي مو. عندنا شي هي عند، وكال يعني بحال كنقولوا كال يعني ما اجمل هذا الشيء او ما افضل هذا الشيء. عندنا هنا بيل فيل يعني كال يعني ما اجمل هذه المدينه، يعني كال نكتبوا كال دائما كنبداو بلا ماجيسكول، واضح؟ كال بيل فيل. pour acheter du pain يعني من اجل شراء الخبز. je vais chez le boulanger، يعني اذهب عند بائع الخبز. لو بولونجي هو بائع الخبز، chez هو الخباز، chez le boulanger، مفهوم؟ المخبزة. pour acheter du pain je vais chez le boulanger، يعني البائع ديال الخبز، مفهوم؟ ندوزو دابا la production écrite. écris 3 phrases à partir de cette image pour dire ce que va faire ياسين، يعني غنكتبوا 3 ديال الجمل انطلاقا من هاد الصورة وغنحكيو اشنو بغا يدير ياسين، يعني شنو هذا هو ياسين، مفهوم؟ utilise ces mots، يعني غنستعملوا هاد لي مو. عندنا voyager porter bagage heureux quel ou bien quel magnifique. اذا كنلاحظوا من هاد ليماج ان ياسين برفقه الوالدين ديالو مشاو اون فاكونس شي سي غران بارون، مفهوم؟ يعني بحال النص اللي قرينا دابا كيعاود كيحكي على النص. اذا شنو نكتبوا هنايا؟ مثلا نكتبوا ياسين بار اون فواياج افيك سا فامي، يعني مشى للسفر، يعني عوض ما نكتبوا لي فاكونس نكتبوا فواياج، نستعملوا كلمه فواياج. اذا نكتبوا هنا ياسين قلنا اش نكتبوا؟ ياسين بار يعني ذهب، بار en voyage avec sa famille virgule chez ses grands-parents، يعني عند هاد لي grands-parents اجداد ديالو. اذا avec sa famille ما غاديش غير نكملوا chez ses grands-parents، grand avec s ديرو تيري ونكتبوا parents فيرغول. دابا غنوظفوا هاد كلمه heureux، غنديروا il avec s ils sont، يعني شكون هما؟ ils sont heureux يعني هما جد سعداء، اللي هما ياسين والعائله ديالو. ils sont heureux يعني هما سعداء، مفهوم؟ دابا غادي نوظفوا هاد كيل مانيفيك، مفهوم؟ غنكتبوا كيل مثلا كيل مانيفيك جوا دو فوار مي غران بارون، يعني ما يعني كيل بيل جوا يعني ما يا لها من فرحة رائعة عند رؤيتي لعائلتي أو لأجدادي جدي وجداتي. نكتبوا كيل مانيفيك، كيل مانيفيك جوا de voir mes grands-parents.
نكملوها mes grands-parents. بوان. مفهوم؟ دابا غنستعملو كلمة باجاج. اذا غنكتبو ياسين بوز مثلا سون باجاج. ياسين قلنا بوز يعني وضع، بوز سون باجاج فيرغول. مفهوم؟ اذا قلنا استعملنا هنا وظفنا باجاج فواياج كيل مانيفيك، ايوا تقريبا وظفناهم كاملين. مفهوم؟ اذا جو ريبيت ياسين part en voyage avec sa famille chez ses grands-parents, ils sont heureux. Quelle magnifique joie de voir mes parents, mes grands-parents. ياسين pose son bagage. خصنا نزيدو شي حاجه هنا باش نختمو هاد القصه. مثلا pose son bagage. اذا غنضيفو واحد الجمله هنا. قلنا ياسين pose son bagage et sort pour s'amuser، يعني ذهب خرج ليستمتع. et sort pour s'amuser، يعني يستمتع بهاد العطله اللي يجي يقضيها هو والاسره ديالو. pour s'amuser. بوان. وبهكذا كنكونوا كملنا اطفالي الحصه ديالنا من لوازيس ديمو 3 بريمير، وكنكونوا كملنا المقرر كامل. كنتمنى اطفالي الاستفاده للجميع والنجاح والتوفيق للجميع ان شاء الله. ولا خصكم اي درس اطفالي دوزوا لقائمه التشغيل عندي في القناه وغتلقاو جميع دروس ديال الوازيس ديمو. وبالتوفيق ان شاء الله. ولا تنسوا اطفالي الاشتراك في القناه والضغط على زر الجرس والاعجاب. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. موعدنا ان شاء الله في العام المقبل.